بسم الله الرحمن الرحيم. ولقد أخذنا آل فرعون بالسنين ونقص من الثمرات لعلهم يذكرون. فإذا جاءتهم الحسنة قالوا لنا هذه، وإن تصبهم سيئة يطيروا بموسى ومن معه، ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. وقالوا مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين. فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه إذا هم ينكثون. فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. وأورثنا القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومغاربها التي باركنا فيها، وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا، ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون. إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون. قال أغير الله أبغيكم إلها وهو فضلكم على العالمين. وإذ أنجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يقتلون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. मज़मून, अगर अहले ईमान हक़ पर जमे रहें और मसाइब पर सब्र करते रहें तो आखिरकार वही कामयाब होकर रहेंगे, और सरकश कौम आखिरकार तबाह होकर रहती है। मतलब, जब कौम फ़िरऔन की सरकशी हद से बढ़ गई तो उन पर अज़ाब इलाही नाजिल होने का सिलसिला शुरू हुआ। कभी तूफान आया, कभी कहत पड़ा, कभी टिड्डी दल भेजे गए, कभी सुरसुरियां फैला दी गईं, कभी मेंढक फैलाए गए और कभी खून की बारिश हुई। जब कभी उन पर बला नादिल हुई
تو موسیٰ علیہ السلام سے کہتے کہ ہمارے حق میں دعا کرو، اگر ہم پر سے عذاب ہٹا دیا گیا تو ہم ایمان لائیں گے، مگر جب عذاب ہٹا دیا جاتا تو اپنے عہد سے پھر جاتے۔ آخر کار ہم نے ان کو سمندر میں غرق کر دیا اور بنی اسرائیل کو اس سرزمین کے مشرق و مغرب یعنی مدین و شام کا مالک بنا دیا اور برکتوں سے مالا مال کر دیا۔